حقوق الانسان حنايا كرسناها على مستوى المدارس، كرسناها على مستوى المعاملة اليومية au niveau des commissariats et au niveau de toutes les structures territoriales de la Sûreté nationale. يا شيخ انت راجل تموت راجل ان شاء الله. والله تموت راجل شيخ. ربي يحفظك شيخ. الله يحسن اليكم جميعا. والله انت راجل تموت راجل. امين. ربي يفتح. ان شاء الله. ان شاء الله باذن الله. السلام عليكم. وعليكم السلام. بزاف الله يحفظك. ان شاء الله، ما شاء الله، الله يبارك فيك. ربي سيجعل الله بعد عسر يسرا ان شاء الله. ودينا لو تلقينا كلمة بصح الظروف. على كل حال معليش مرة واحدة اخرى شيخ. او الامام في صلاة التراويح، القرآن المكي هذا عجيب أمره. يعني كان يتكلم لنا هل أتاك حديث الجنود فرعون وثمود، يعني التنديد بالحكم العسكري. نعم. ها؟ كيف؟ أنت شكون؟ شكون أنت؟ شرطة معك، شرطة. وأعطيني الورقة. عندكم التليفون تاعك. التليفون.